بسم الله الرحمن الرحيم. أينما. أينما أيضا مركب من أين وما زائدة، وهذا يستعمل للشرط: أينما تذهب أذهب. فإذا كانت هذه الكلمة شرطا فتجزم الفعلين، مثلا أينما تذهب أذهب. وأما هنا وهذه الكلمة تستعمل للظرف المكان: أينما، جهاں، أينما، هناك ما زائدة. نترفه أينما أردت. ترفه يترفه ترفه، أي نتمتع ونستريح ونتنزه أينما أردت، جہاں آپ چاہتے ہیں. نترفه أينما أردت. أينما تجلس أجلس، أينما تجلس أجلس، جہاں آپ بیٹھو گے وہاں میں بیٹھوں گا. أذهب معك أينما تذهب، أي أكون معك أينما تذهب. أينما تقضي الحاجة مد يد العون، جہاں بھی ضرورت پوری ہو جائے تو مدد کے ہاتھ کو لمبا کرو. مد يد العون جمع أعوان. النصرة المساعدة. فلان أزعجني يتبعني أينما كنت. فلان أزعجني مثلا يزعجني كثيرا ويتبعني أينما كنت. أينما أسير وأذهب هو يتبعني ولا يتركني وحيدا، هكذا يزعجني، إزعاج تنكرنا. أينما وجدت التجارة فثم طلابها، جہاں تجارت ہوگی وہاں اس کے مانگ والے ہوں گے. ثم بمعنى هناك. وأينما وجد العلم فثم طلابه. أينما تنفق أموالك لله تعالى فثم الأجر والثواب، جہاں آپ اپنے مال لگائیں گے اللہ کے لیے، هناك الأجر والثواب. أينما تتجه في سبل طلب العلم فثم الخير. أينما تتجه، جہاں بھی آپ رخ کریں گے، فی سبل طلب العلم، فی سبل طلب العلم، علم طلب کرنے کے راستے میں، فثمت الخیر، تو وہاں جو ہے وہ هناك الخیر. در مع الحق أينما دار. دار يدور بمعنى گھومنا. تحول، حول. دار يدور، مثلا حول الحلقة هكذا أنت تدور. در مع الحق أينما دار. دار فعل. ولازم أهله أينما كانوا. لازم يلازم ملازمة، لازم پکڑنا. لازم أهله أينما كانوا. قل الحق أينما كنت ولا تهابن في الله أحدا، أو لومة لائم. قل الحق أينما كنت، مثلا أينما كنت قل الحق لا تخف. ولا تهابن، ولا تهابن في الله أحدا، اللہ کے معاملے میں کسی سے نہ ڈرو. الہاب بمعنی خاف وحذر. لا تهابن، ہاب ہیبتن، ہیبن بمعنی ڈرنا، خوف کانا. لا تهابن فی اللہ احدا، او لومۃ لائم، یا کسی ملامت کے جو ہے وہ ملامت کرنے والے کی ملامت سے. أينما كان التقاة فكن معهم وحيثما كان النقاء فاستق منهم. أينما كان التقاة، جہاں بھی تقا متقی لوگ ہوں گے، فكن معهم. أينما كانت التقاة فكوني معهن وحيثما كان النقاء فاستق منهم. نقاء اس کا معنی ہے خالص لوگ. وأينما كان النقاء فكن معهم. أينما كان التقاة فكن معهم وحيثما كان النقاء فاستق منه. نقاء بمعنی خالص، خالص لوگ یعنی پاک لوگ. فاستق منهم
وہاں سے جو ہے وہ سیراب ہو جاؤ۔ کن صادقا مع ای کان و اینما کنت، کن صادقا مع ای کان، جو بھی ہو، جس کے ساتھ بھی ہو آپ سچے ہو جاؤ، و اینما کنت، اور جہاں بھی آپ ہوں۔ ثم لا تعبأ بالعواقب فإنها لصالحك، لا تعبأ یعنی پھر جو ہے وہ پریشان مت ہو جاؤ، بالعواقب یعنی انجام کا۔ کن صادقا مع ای کان و اینما کنت، ثم لا تعبأ بالعواقب، پھر جو ہے وہ انجام کی پرواہ نہیں کرو، فإنها لصالحك، کہ یہ انجام آپ کے لیے ہیں۔ هات 5 جمل ادبیہ من تعبیرک علی نمط الاسلوب اعلاہ، اوپر والے اسلوب کے مطابق آپ نے 5 جملے جو ہے اس کے تعبیر کرنے ہیں اپنی طرف سے۔ السلام علیکم۔